تئی گوادر، گوادر تئی گوادر، گوادر تئی گوادر۔ گوادر کو پانی دو۔ زالبول رواں کناں دیما۔ زالبول رواں کناں۔ سنگت۔ گوادر کو پانی دو۔ گوادر کو پانی دو۔ لاپتہ افراد کو بازیاب کرو۔ لاپتہ افراد کو بازیاب کرو۔ تعلیم دو، صحت دو۔ تعلیم دو، صحت دو۔ سیلاب کا پانی نکالو۔ سیلاب کا پانی نکالو۔ سمندر سے ٹرالر بناؤ۔ سمندر سے ٹرالر بناؤ۔ سمندر سے ٹرالر بناؤ۔ سنگت۔ Genocide, genocide. Stop funding! Stop funding! Stop funding! Stop funding! Stop funding! Gwadar فینسنگ نامنظور۔ گوادر فینسنگ۔ گوادر فینسنگ۔ گوادر فینسنگ۔ گوادر فینسنگ۔ گوادر فینسنگ۔ سیکیورٹی کے نام پر انسانی تذلیل بند کرو۔ سیکیورٹی کے نام پر انسانی تذلیل۔ سیکیورٹی کے نام پر انسانی تذلیل۔ بلوچ نسل کشی۔ بلوچ نسل کشی۔ گوادر ہمارا، گوادر ہمارا۔ سی پیک تمہارا، چائنا تمہارا۔ گوادر ہمارا، گوادر ہمارا۔ سی پیک۔ شما کمو پشتا برو گاڑیا۔ تا گاڑی اشتا۔ سنگتاں ہمدا بنندے اور زالبول ءَ دست بندی کہ ہما نیمگا نندا کنے۔ بلے کاری تے چو، بلے کاری تے۔ بلے کاری تے، بلے کاری تے، بیا، بیا، بیا۔ چو دارے چو۔ پیچھے بھی چو، میں چو، پیچھے بھی۔ کارڈ والا بچہ کجا؟ ساؤنڈ والا۔ اسپیکر اگر۔ والنٹیر سنگت ہر کس کہ ہستا پشتا نندا کنے، دیما کنزنے، پلیز۔ ہر کس کہ اوشتاتا بنندا کنے۔ سیکیورٹی ءِ سنگت ہر کس کہ اوشتاتا بنندا کنے۔ جنریٹر شر نے ہمیں۔ جالے کنے، جالے کنے، جالے کنے، جالے کے گیشن وائر روڈ جا گیا برے۔ سنگتاں گوں دستبندی ءَ، سیر گورے پشت ءَ سنگتی کوشش ءَ گڑا دستبندی کشا ہما مردی آدم آدم ءَ پشت نیمگ ءَ اے سیر گورے سنگتاں گوں دستبندی کہ اسٹیج لیول ءَ آدم بکنے۔ اور نوں ما وتی پروگرام ءِ باقاعدہ آغاز ءَ کناں۔ اور مقررین جاہ مرشد دیما وتی خطاب ءَ وتی خیال ءَ درشان کناں۔ اور سنگتاں تو کچھ بڑا معلوم ہے کہ مرچی ریڈی ءِ مول ءُ مراد مرچی یہ کجام جاگہ ہے، مرچی ما بلوچستان ءِ شہران اور گوادر ءِ سرزمین ءِ سرا کہ مروچی گوادر کجام جاگہ ہے، کیا ہما بلوچستان ءِ سرزمین ءِ ہما خطہ ءِ توکا موجود ہے، کیا بلوچستان ءِ ہما گرمیں نیلبومیں زر 750 کلومیٹر ساحلی پٹی ءَ پر مشتمل ہے۔ گوادر بلوچستان ءِ توکے ہما زر کہ مرچی آ بلوچستان کیا سرزمین کہ آئی ءِ سربرا زر موجود ہے، آ ہما سرزمین ہے کہ آئی ءِ سربرا 750 کلومیٹر ہما گہرائیں سمندر موجود ہے، اور ہما سرزمین کہ آئی ءِ سرا سون ءُ چاندی، گیس، سنگ مرمر موجود ہے، بلے مرچی ہما سرزمین ءِ سرا یک پدمنتگیں راجے آ بلوچ نام ءَ زانگ بوت کہ آ سرڈگارا چہ ہما غیر، ہما سامراج، ہما قابض گیر مرچی چہ گوادر ءِ نیلبومیں زرا مستفید بوگا ہاں، فائدہ مند بوگا ہاں، بلے مرچی ہما سرے سرزمین ءِ سرا موجود ہے، گوادر ءِ نندوکیں مہلوک، سرزمین بلوچستان ءِ سرا نندوکیں بلوچ مہلوک چہ وتی بنکی حق ءَ چہ زبہر ہے، بلے مرچی ہما سامراج، ہما قابض گیر استعمار کہ پاکستان ءِ نام ءَ زانگ بے اور ہما چائنیز مشترکہ کہ مرچی بلوچستان ءِ سرا بلوچ جینوسائیڈ شکل شکل ءَ قسم قسم ءَ جاری ہے۔ آ بلوچ پسگانی آوار جنی ءِ شکل ءَ بہ بی، آ بلوچ پسگانی مسل شدہ لاشانی شکل ءَ بہ بی، اور مروچی ای دنیا ءِ توکا، ای خطہ ءِ توکا بلوچ راج ہما وڑا گندگ بوگا ہے کہ مروچی آئی ءَ را وتی تب ءِ، وتی ہیل ءِ، وتی عادت ءِ مطابق زندگی کنگ ءِ ہم اجازت نیست ہے۔ مروچی ایش سرا ہما پالیسی کہ اختیار کنگ بوتا کہ مروچی دنیا ءِ توکا انسانانی حقانی کا آ نوکیں شکلیا، نوکیں دروشمیا، کل لس مہلوک ءِ یک جیل ہانہ ءِ توکا گوادر تبدیل کنگ بوگا ہے اور انسانانی یک واری یا ہما حیوان کہ وقتی آ دنیا ءِ توکا حیوانانا ہم حقوق حاصل ہے، آہانی ہم رائٹس ءِ خیال دارگ بو، آہانی نقل و حمل ءِ خیال دارگ بو، بلے مروچی بلوچ ءِ ہما سرزمین ءِ سر نندوک ءِ ہما باسی ءِ آئی ءَ را وار کنگ بوگا ہے۔ اور شمارا معلوم بہ بی کہ آ سامراج ءَ را، آ قابض زمیندار ءَ را کہ مروچی گوادر کہ 62 بلین ڈالر آ چائنیز نیمگا وصول کنگ بی، آ سنگاپور نیمگا وصول کنگ بی، اور دنیا ءِ پورے بین الاقوامی سرمایہ داراں انوائٹ کنگ بی کہ گوادر ءَ سرمایہ کاری بکنے اور گوادر ءِ یک امیج دنیا ءِ دیما پیش دارگ بوتا۔ بلے مروچی ای دروشما ظاہر ہے کہ گوادر ءِ مردم، بلوچستان ءِ مردم پہ زندگ بوگ ءِ ہاترا مروچی احتجاج کنگا ہے۔ تو ای ہما سامراجی طاقتانی، ہما قابض گیرانی اصولانی سرا پاسداری ریاست کہ مروچی بلوچ ءَ چہ وتی سرزمین ءَ را بے دخل کنگ لوٹی اور مروچی گوادر ءِ ای سٹی ءِ توک ءَ نندوکی آبادی ءَ را وار کنگا ہے اور ای پالیسیز کہ چہ 2003 ءَ بندات کنگ بی کہ ما گوادر ءِ نندوکی باسی ءَ را چہ گوادر ءِ شہر ءَ کشاں اور آہاں را 35 کلومیٹر دور آبادی ءِ نیمگا دھکیل دیاں اور ہما پالیسیزانی سرا تا روچ ءِ مروچی ءَ قابض گیرے اسٹیٹ اور آئی ءِ ادارہ گامزناں اور روچ پہ روچ ءَ نوکیں دروشمی ءَ بلوچ نسل کشی ءِ دیما آگا۔ نمیرانیں بابا قاضی گوشی، بگند چہ دستا روانیں گوادر، من جند شہرا درآمدے باں، آ ماہ و موسم پدا نمانا۔ آ ماہ و موسم پدا نمانا، منی آ پیشبند دو کل و کاپر پدا نمانا، آ راہ و رسر، من جند شہرا درآمدے باں۔ ولایتا چہ گراب کاہاں، گہین دیمی زرا گوں تیلا، گہین دیمی زرا گوں تیلا، عذاب و کریا و بیت کدی زر، عذاب و کریا و بیت کدی زر، منی ورا مو تو کاری باطل۔ پولیس کی میلی گوں گٹی دورا، پولیس کی میلی گوں گٹی دورا، سرے تماشا نزور ترا، سرے تماشا نزور ترا۔ من گواتری بازار ءِ کل دمکا، چہ دیر و دربا، من در پہ دربا۔ زراں پہ ملا ای بند زوپا، بلے ای کلوا دیے وڑا با، بلے ای کلوا دیے وڑا با، درآمدیں پیا دیے وڑا با، من جند شہرا چہ در پہ دربا۔ اور نوں ما توار پر کناں رخسانہ دوستا، یا بھی وتی خیالاتانی اظہارا بکا۔ رخسانہ دوست۔ رخسانہ دوستا، منی آواز سر بوگا یا اسٹیج دیما بیا وتی خیالاتانی اظہارا بکا۔ من گار بیگواہیں عظیم دوست محمد ءِ گواراں، انچو شما سرپد ئے کہ منی برات 9 جولائی ءَ 2015 ءَ گوادر ءَ چہ چست کنگ بیتگ۔ ما ہر کجا شتگاں در پہ در ءَ، کدی کوئٹہ ءَ، کدی اسلام آباد ءَ، کدی گوادر ءِ سڑکانی سرا۔ 9 سالیں من درپدراں، بلے انگا منی برات ءِ ہچ حال احوال نیست۔ منی برات ءَ گناہے کتا، ہر چیزے کتگی عدالت ءَ پیش بکنتی۔ عدالت چی واسطہ استاں؟ ہرچ گناہے کتگی درائیں مردماں بیارے، رندا وتی گوادر ءِ باڑ ءَ بجنے، پیسرا لاپتہ افراداں بازیاب بکنے، رندا گوادر ءِ باڑ ءَ بجنے۔ مئے واسطہ وتی برات ضروری انت، چیا کہ مئے برات زندانانی تہا بنداں، ما نزانیں آ چی حالت ءِ توکایاں۔ 9 سالیں ما ہمے اذیت توکا گوزگائیں۔ من حکومت ءَ گوں ہمے دست بندی کناں کہ ہرچ بندیگے شما برتا، شان درائیناں بیارے، رندا وتی گوادر ءِ باڑا بجنے۔ شما باز باز مہربانی بی۔ اے بلوچستان ءِ کہ آئی ءِ ترقی ءِ نام ءِ سرا چہ بین الاقوامی سرمایہ داراناں فنڈنگ گرگ بیت، بلے آ ترقی اور آ مارا کجا شکل ءَ دیگ بیت؟ تو آ ترقی مارا مسا شدہ لاشانی شکل ءَ دیگ بیت، مارا بیگواہیں مردمانی گار و بیگواہی شکل ءَ دیگ بیت۔ اور اے گوادر کہ دنیا ءِ توکا یک قصہ مشہور ہے، آ دنیا ءِ امیج و اسکرین ءَ پیش دارگ بوگا ہے کہ گوادر ڈیولپمنٹ، گوادر ءِ ڈیولپمنٹ ہمے وڑ بی کہ 26 فروری ءَ یک سیلابی کیتے، آ سیلابی نہیں، آ خدائی رحمتی ہوری، بلے آ گوادر ءِ ہما ناکسے انفراسٹرکچر، آ ہورارا، آ نیکی رحمتی ہورارا تباہی ءِ شکل ءَ تبدیل کن، اور آرا طوفان ءُ سیلاب ءِ شکل ءَ تبدیل کن، اور آ گوادر ءِ مرچی ہما نندوکیں مردم کہ آ صدانی سال ہمدا نشتگا، آ ہما لوگ ءَ چہ چتا ہم زبہر بوتگا۔ مرچی گوادر ءِ ہما لوگانی توکا نندگا جاگہ نے، آ مرچی ہما سرکاری عمارات ءَ، آ ہیمانی توکا در پہ دریں زندگی بسر کنگا، اور دومی نیمگا سامراجی قابض گیر گوں وتی ہما پندلاں، گوں وتی ہما مکر و فریباں گوں کار بندے کہ آ روچ پہ روچ اے بلوچ ءَ چہ وتی سرڈگار ءَ، چہ وتی سرزمین ءَ چون بے دخل بکناں اور اے سرزمین ءَ وتی قبضہ ءَ بکناں۔ بلے مروچی اے ہما پندل کہ مروچی گوادر ءِ مردمانی بید چہ تعمیر نو ءَ، بید چہ آہانی ترقی ءَ، مروچی گوادر ءِ مردم وتی آزادی ءِ گوما ترت نہ کن۔ و مروچی اے پندل سازگ بی کہ ما گوادر ءَ را، اے گوادر ءِ اولڈ سٹی ءَ را یک باڑی ءِ توکا کناں اور آ باڑ ءِ توکا گوادر ءِ ہما مہلوک ءَ را بند کناں اور آ یک انٹری پوائنٹ بھی جناں، آ انٹری پوائنٹ ءَ گوادر ءِ نندوکیں مردم کہ آ کیت، آ بیت ہمے انٹری پوائنٹ ءَ انٹری بکا اور پدا وتی شناخت ءَ را ایر بکا اور چہ سٹی ءَ یک شور چیز بیت۔ سنگت ءَ رحمت۔ چہ سٹی ءَ یک شور چیزے اور آئی ءِ ذمہ ءَ بزوری، آ نوں گوادر ءِ شہرا دور کت کن۔ ما کدی گوشتگ کہ ہون ریزی بہ بی، نوں گسا کپتا اے لشکر چون کناں۔ ہر گورا پریات و زاری مچتا، ما وتا بدنامی ءَ کر چون کناں۔ نوں من توار پر کناں، گار و بیگواہیں رفیق اومان ءِ لوگیا کہ ابھی وتی خیالاتانی اظہار ءَ بکا۔ رفیق اومان ءِ فیملی۔ سوری، لالا رفیق ءِ فیملی ءَ۔ من ہمے وڑا لکھا دیا بیتگا۔ چست کنگ بیتگ۔ اور ما آئی ءَ دروگی ہبر کنگ لوٹاں کہ اگاں لالا رفیق ءَ گناہے چیزے کارے کتا، ترا عدالت ہستیں، بیارے وتی عدالت ءَ پیش کنیں۔ اے وڑ گار و بیگواہ مکنے۔ تو اے طریقہ گار و بیگواہ کتا، آئی ءِ گناہ میار اگاں ہستی، اے گڑا تئی عدالت چی واسطہ ءَ؟ گڑا بند کن وتی عدالت ءَ۔ چیا تو وتی عدالت بند کتگا؟ وتی عدالت ءَ بند کن، گڑا ہمے طریقہ تو ہر کس ءَ گار و بیگواہ بکن۔ تو اے وڑ نہ انت کہ تو کنے۔ چرے ہر کس ءِ کسانیں کسانیں چکاں، اور اشانی واسطہ بھی تو بھی کمو بسوچ۔ تو کمو چنچو مرچی تو کئے سوچ بہ بی، بلے نیست شمارا اے وڑیں سوچ۔ اور نہ کہ اے وڑیں درد شمئے توکا ہستی۔ وتی توکا درد پیدا بکنے، مات، گوار، جن، چک، چنچو تڑپاں وتی ہمے مردمانی واسطہ۔ بلے شمارا اشانی درد ءِ تڑپگ ءِ ہچ احساس نی کہ مرچی شما اشانی بارے ءَ کمو چیزے نہ چیزے گپے دیما بیئے، ہو نامی یکے گپے بکن۔ کہ مرچی اگاں مئے نظر ءَ لالا رفیق بے قصور انت، بے گناہی، اگاں شما گوشئے کہ اگاں گناہی قصورے کتگی، گڑا بیارے کہ عدالت ءَ پیش کنے، ما ہم بزانیں کہ چی کتگی۔ و مرچی 5 ماہ شما کرتا گار و بیگواہ کتا۔ و ما آئی واسطہ ہنچوشیں مرچی کہ مارا نہ شپ ءَ نہ روچ ءَ، ما ہچ طریقہ نی کنگ ءَ آئی واسطہ ہچ وڑ پیم نہ بی۔ و گونڈیں چکاں چنچو ضرورت وتی پتے۔ و پیریں ماتی چنچو تڑپی وتی چک ءِ واسطہ۔ بلے اے درد نیست شمئے توکا، وتی توکا اے درد ءَ پیدا بکنے۔ مارے دیما چی بگوشیں؟ چی بگوشیں کہ مرچی شمارا یک کسانیں تکلیفے بی۔ شما وت اے چیزا زانے کہ ما چیزے تکلیف ءِ توکا ایں۔ بلے مرچی پدا ہم ما بلوچ ہمے واسطہ، ہاں، مئے پرچہ قصور ہمیش کہ ما بلوچ ایں۔ کہ ما اگاں مرچی پنجابی بیتیں مئے سرا اے وڑیں ظلم نہ بیتگ ات۔ بلے کاش کہ ما مرچی بلوچ ایں۔ بلے ما اگاں بلوچ ایں وتی سرزمین سرا نشتگیں۔ مرچی تئی سرزمین ءَ نیتکگیں۔ نہ تو ہم مئے سرزمین ءَ اتکگے۔ نی ما ہمے طریقہ ءَ، ہمے وڑیں کہ مارا پورے ہمے حسابات ءَ ما جدوجہد دپ ءَ دپ ءَ بھی کنیں کہ ما ہم نزانیں کہ ما چی گوشگ ءَ ایں کہ مارا ہمے طریقہ پورے ذہنی ٹینشن داتگ۔ بلے اگاں لالا رفیق ءَ ہرچ گناہے، ہرچ قصورے، ہرچ میارے کتا، بیارے وتی عدالت ءَ پیش کرے۔ آئی ءِ کسانیں کسانیں مردمانی سرا رحم بکنے۔ و کسانیں کسانیں چک اور انی اے ٹیم شما وت بچارے کہ شمئے چکانی تعلیم ءِ ٹیم ایں۔ بلے اے ٹیم ءَ مئے کسانیں کسانیں چک درکایا روڈانی سرا وتی پتانی واسطہ۔ چیا کہ مرچی چک وت وت ہچ وڑا نہ کناں کہ مرچی چکانی سوچ ہمیش کہ مئے پت گار و بیگواہ کتگے۔ پت چی وجہ گار و بیگواہ کتگے؟ چک بھی مزن نہ چیزا۔ کہ شما وت وت زانے اے دور ءَ اے وقت ءِ توکا کہ چنچو تعلیم ضروری ایں۔ انچو کہ شما وتی تعلیم دے، ما ہم وتی تعلیم دے۔ بلے شما اے نہ لوٹ کہ ما بلوچ بوانیں دیما برویں۔ ہاں؟ بلے اے چیزا چہ شما اے گپا وتی ذہنا ایر بکنے کہ ما بلوچ بوانیں، ما ذہنی ٹینشن مدیتا۔ او ہرچ گناہے قصورے کتا لالا رفیق ءَ بیارے کہ عدالتا پیش کرے۔ اے اصل شکل بلوچستان ءِ کہ آ ترقی ءِ نام ءَ آ ملکانی زاگ گار و بیگواہ آں۔ و نوں ما توار پر کناں ایڈوکیٹ سعید فیض ءَ کہ بیت وتی خیالاتانی اظہار ءَ بکن۔ ایڈوکیٹ سعید فیض بلوچ۔ سنگت ءَ شپ سزا بدی۔ اے سائیڈ ءَ سنگتاں گوں دست بندی کہ شما دیما بنندے شما تو۔ اے پشتا شوشتیں سنگتاں گوں دست بندی کہ شما دیمی نیمگا بنندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے مرچیگیں روانک کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ طرف ءَ چہ جار پرینگ بیتگ، درستیں بچک و مئے گوہار ایشی ءَ شریک بیتگ انت۔ و دوستی سنگت گوشت، منا گوشتے گوں، من ہم جستے سرپد باں کہ گوادر ءَ نہ بلکہ بلوچستان ءَ یک نوکیں سیاسی فورسے اور قوتے ضرورت انت۔ آ قوت وتی شکل ءَ جوڑ ہم بیتا اور آ قوت گوادر ءِ توکا سامراجی تمام اسکیمانی خلاف پاد کئیت انت۔ اور اے مرچیگیں جدوجہد نہ، بلکہ اے جدوجہد ہزاروں صدانی سال بلکیں بلوچ کنگا انت۔ انگیں میان استمانی صورتحال اور عالمی سیاست ءِ تہذیب، قوم پرستی و نظریات ہمے سکین دیگا انت کہ شمارا وتی بنکی حقانی واسطہ وتی ہاموشی ختم کنگ لوٹی، انچو کہ ڈاکٹر ماہ رنگ ءَ ہلاس کتگ، انچو کہ ڈاکٹر کہور خان ءَ اے جدوجہد دیما برتگ۔ چاکری جنگی سلاحاں ہون ءِ سوگند وارتگ ات۔ چاکری جنگی سلاحاں ہون ءِ سوگند وارتگ ات۔ گوہریں بگانی بیرا پروشت گوہرام ءَ وتا۔ کدی کدی من گوشاں زاناں کہ اے پارٹیز درو تقسیم ءَ قوت ہلاس بیتا، بلے من پدا اے گپ ءَ زانگ ءَ آیاں و جیڑگ ءَ آیاں کہ یک قوتے کہ ہما پیسریگیں جدوجہد ءِ مارشت ءِ توکا پدا بندات بیتا۔ اور ما سرکار ءَ بلوچستان ءِ حکومت ءَ گوشگ لوٹاں کہ آ گوادر ءِ توکا وتی منمانی ءَ بند بکن۔ گوادر ءِ کاروبار ءِ توکا مداخلت ءَ بند بکن۔ و گوادر ءَ اے کہ بانڈ جنگ بیگ ءَ ڈپٹی کمشنر ءِ بیان اتکا۔ ڈپٹی کمشنر ءَ مئے درستانی پریس کانفرنس ءَ چہ بعد گوشتا کہ گوادر ءَ ہچ وڑیں بانڈ تعمیر بیگ ءَ نہ انت۔ آئی ءَ چہ بعد حکومت بلوچستان بھی گوشگا انت کہ گوادر ءَ بزاں ٹٹ توکا نہ کناں، ویل اینڈ گڈ، بہترین، بلے منافقت ءِ گنجائش نہیں۔ ما اے 8 فٹ ءِ چر دیتگ ءَ، شما درستاں دیتگ ءَ۔ اے جیونی کراس است، ادا چہ کہ دورا چہ پدے پسنی روڈ ءَ۔ جیونی کراس ءَ چہ شروع کتا، دانکہ پورے ایئرپورٹ، پورے علاقہ ءَ اے درستیں انچیں جولے کھڈ جنگا کہ اودا بالکل مردم گوست نہ کنی، اودا بچکاں من گو کہ ہمودا چیا بھی شتاں وشیں دوراں، آ بھی گوشن کہ یار، ما بالکل احتجاج کریں۔ اب سے ادا میں دارے، ادا میں کائے، ادا مارا کوار کوار تو ادا میں پس گوزاں، میں گاڑی گوزاں، میں مردم گوزاں، میں مہمان کائے، تقریباً 165 تک میں بند کرک بے گئے۔ ایزمنٹ قانون، ایزمنٹ ایکٹ، حق آسائش، آئی مطابق جستے سرکار ءَ بغیر مردمانی راہ بند کنگ ءِ گنجائش نہیں۔ شما وت سرپد ئے، ما وتی گپاں مختصر کناں۔ ما صرف شمے ہمراہداری ءِ جار جنگ ءِ واسطہ اتکگاں کہ ہرچی کہ منا پجا کاری منی باز مردم ءَ وتی نزیکی من دیتگ کہ آ اے روانک توکا بولاں درست مئے مردماں۔ شریں گپے ہمے ادا منی گوہار اتکاں۔ آیاں آوار جتگیں مردمانی مطابق حوالہ گپ جت۔ من داد دیاں بلوچ گوہاراں و براتاں کہ آیاں پہ وتی براتانی رہائی ءُ آزاد کنگ ءِ واسطہ تحریک چلائینتا اور آ تحریک ءَ وتی پشت ءَ چہ دگہ بازیں سوال چست کتگ کہ بلوچستان ءِ ثالثیت ءِ سوال، بلوچستان ءِ بقا ءِ سوال، بلوچستان ءِ سرڈگار ءِ رکینگ ءِ سوال، اے مئے شمئے درستانی سوال۔ ما مرچیگیں شمارا ہمے سکین دیا کہ شما ہرچی کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ ذمہ داران ادا کائیت چہ منا رند، اے مطالبہ ضرور بکنے کہ گوادر پورٹ اتھارٹی ءِ تہا گوادر ءِ جو اے میگا پروجیکٹ ءَ بلوچستان ءِ آمدنی، گوادر ءِ آمدنی چنچکے؟ ایشی توکا گوادر ءِ واستہ ٹکا ءِ ہمے زر مارا نا، اگاں نا ڈیزاسٹر مینجمنٹ ءِ وڑا یا گوستگیں ڈپٹی کمشنر ءِ وڑا اے تمام زر ورگ با۔ تو گوادر ءِ مخلوق ءَ نہ علاج ءَ کت کنے، نہ ایشی ءَ شریں تعلیم دات کت کنے، نہ ایشی ءَ نشہ ءَ چہ رکین کت کنے، نہ تو ٹرالر مافیا ءَ ختم کت کنے، نہ تو ادے مردم ءَ درستیں کمپنسیشن دات کت کنے۔ یک دگہ بڑے سیلابے بیتا، ہزارانی لوگ کپتگا۔ تو صرف چندے مردم ءَ راضی کنگ ءَ چہ دیما گوں ٹوٹلی کرپشن کنگ ءَ ئے، دزی کنگ ءَ ئے۔ اے الیکشن ءِ بیان ایشی کہ ادا یک بھی چکے الیکشن ءِ منگ ءِ واسطہ تیار نہیں۔ ادا نندوکیں یک چکے بھی تئی ڈیموکریسی ءَ نہ منگ ءَ ئے۔ شما منگ ءَ ئے کہ جمہوریت، ادا ہستے جمہوریت۔ وقتے کہ ادا جمہوریت نہیں، گڑا احتجاج شمارا کنگ لوٹی۔ آ گوشی کہ اے فاؤل پلے کنگا، شما بگوشے کہ ما کنے۔ پرچا کہ اگاں اے وتی منمانی ءَ بکنائے گوادرا یک باڑی تہا کاردار داری تہا کنا طریقے سے بگڑی مردم، پیشکان ءِ مردم، پسنی ءِ مردم و کیچ ءِ و پنجگور ءِ و مکران ءِ تمام مردمانی ٹرانسپورٹ اور نقل و حمل ءِ مزنیں رکاوٹ ءِ۔ دومی ہبر گوشی کہ منی سیکورٹی ءِ مسئلہ ایں۔ تئی سیکورٹی ءِ گوادر ءِ واقعات ءَ چہ گیشتر نوشکی ءَ بوگ ءَ۔ گوادر ءَ چہ گیشتر بمب بلاسٹ لاہور ءَ بوگ ءَ۔ گوادر ءَ چہ گیشتر اسٹریٹ کرائم اور دگہ دھماکہ، بمب دھماکہ اور فائرنگ، قتل کراچی ءَ بوگ ءَ۔ تو کجا کجا باڑ جنے؟ اگاں بلوچستان ءِ تحریک ءِ حوالے ءَ ترا پریشانی ہستی تو آ تحریک تئی جند ءِ فیصلہ اور حرکتانی وجہ ءَ چہ بندات بیتا۔ آ مرچیگیں تحریک گڑا نہ انت۔ آئی ءَ تو پہ باڑ، تو پہ تشدد، و تو پہ اغوا نما گرفتاریاں چہ داشت نہ کنے۔ پرچا کہ مرچی ہرچ بہر بلوچ